ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہوسو؟ شکر ہے کہ اساں وی ٹھیک ہے، تساں وی ٹھیک ہوسو۔ کہ اڄ جیڑھا اساں کم کیتے نا، او تہاکوں ݙکھیندے پئے زاہد بھائی کہ اڄ اساں ٻاہر تے ہک پلستر کیتے، کوئی ہودیاں بݨائے سے، کوئی پیپ دی لائن پیندے پئے سے۔ او ہݨ زاہد بھائی تہاکوں ݙکھیسن ٻاہروں، اوندے بعد وت تہاݙے نال ملاقات کریندے۔ جی تاں دوستو، تہاکوں نادر بھائی نے ݙسیے کہ اڄ اساں ہک سائیڈ پلستر کیتی ہے، دیوار پلستر کیتی ہے، تے اے دیوار ہے بھی، اے پلستر کیتی ہے۔ اڄ تھوڑا جیہا شیڈ جیڑھا ہے، کجھ جیڑھے پہلے کیتا تے اونکوں پاݨی لڳ ڳیا تے او تھوڑا ڈیمیج تھی ڳیا، اونکوں وی سیٹ کیتے۔ تے اڄ اے دیوار جیڑھی ہے، اڄ اے ماشاءاللہ اے وی کمپلیٹ تھی ڳئی ہے۔ استاد نادر وی کھڑے نے سامݨے، انہاں نال وی ڳالھ کریندوں۔ تے اڄ اے دیوار ماشاءاللہ کمپلیٹ تھی ڳئی۔ ایندے بعد ہودیاں وغیرہ بݨائن، ہودیاں وی تہاکوں ݙکھیندوں کیویں بݨائن۔ اے اڄ دیوار دے بعد اے ہودیاں دا کم کریندے پیوں۔ اے ݙو ہودیاں ہن پئے بݨیندے پیوں۔ تے اے انشاءاللہ اڄ اے وی کمپلیٹ تھی ویسے۔ ہک ہودی او پچھے تے ہئی پئی، ہک ہودی اے ہے پئی جو کہ تیار اے وی تقریباً تھی چکی ہے۔ تے ہݨ نادر بھائی اڳوں آ ڳئے، انہاں نال ڳالھ کریندوں۔ پچھوں استاد اقبال صاحب وی ٻیٹھن جے۔ اڄ تھک ڳئے استاد اقبال صاحب، پہلے استاد اقبال نال اساں ڳالھ کر گھندوں کہ اڄ کیوں تھکے ویٹھن۔ استاد جی اڄ خیر ہے، تھک ڳئے وے؟ استاد جی گرمی زیادہ ہے۔ اچھا۔ جی ہاں، سورج تے کم ہے ٻاہر دا۔ اچھا، اچھا۔ اڄ ٻہوں تھکے ٻیٹھے ہیں یار۔ صحیح، صحیح۔ بس اے کم ہی ایجھا ہے پیا کہ تھکݨا پئے ویندے، بندہ تھک ویندے۔ گرمی زیادہ شروع تھی ڳئی ہے۔ صحیح، صحیح۔ ماشاءاللہ، اڄ کیا کیا کم کر گھدے؟ استاد جی ہک دیوار کیتی ہے، ہودی کیتی ہے، پیپ پاتے سے۔ اچھا۔ بجری پیسوں، روڑی پینے اور بجری پینے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار استاد جی۔ اے سر، استاد اقبال نے آکھیا میکوں جیڑھا ہے گرمی لڳدی پئی ہے، تے ایں واسطے استاد نادر صاحب نے اپݨے گھروں سپیشل اے جوس تیار کروائے، ماشاءاللہ۔ میں آکھیا سئیں اقبال سئیں اے نہ آکھن کہ ساکوں گرمی لڳی کھڑی ہے کہ پاݨی نہیں بݨیا۔ جی۔ اساں سپیشل ایندے واسطے جوس بݨوایا سے گھروں۔ میں آکھیا اقبال صاحب کوں گرمی لڳی ٻیٹھی ہے زیادہ، اے مہمان ہن، اے نہ آکھن کہ اساں گرمی کولوں تنگ تھی ڳئے۔ تنگ تھی ڳئے۔ اے استاد جی۔ کھاوݨ پیوݨ دی تے کوئی او کونی۔ صحیح۔ پی گھدے جوس؟ جی ہاں استاد جی۔ صحیح ہے، ماشاءاللہ۔ چلو ماشاءاللہ۔ ہݨ جوس وغیرہ پی تے اپݨا کم وی کمپلیٹ کرݨا ہے۔ اے ساݙی اے بجری بݨی پئی ہے، ہݨ بس اتے اساں بجری دا مال پاوݨا ہے، ایں توں بعد انشاءاللہ جیڑھا ہے ولا کم میرے خیال اچ اینڈ ہے پیا، ول کل جیڑھا ہوسی او کریسوں۔ سݨاؤ، گرمی دا توڑ تھیسی کونا تھیسی؟ بھائی جان، اڄ جیویں گرمی ہئی نا، میرے خیال دے وچ کہ اڄ ابتدا ہے۔ ابتدا شروع تھی ڳئی اڄ گرمی دی۔ ایں واسطے استاد نادر صاحب کوں آکھیا تے کہ اڄ ساکوں شربت پلاؤ، انہاں نے ول جوس پلایا ساکوں۔ استاد نادر دی مہربانی۔ تے ہݨ گرمیاں آہستہ آہستہ شروع تھیندیاں پئن۔ تے اللہ مالک ہے، انشاءاللہ اڳلی ویڈیو تے ملسوں ولا۔ گرمی تھئی پئی ہے تے نال ہی چاہ آئی ہے تے اقبال سئیں نے پہلے پہلے چاہ ہݨ شروع تھی ڳئی ہے۔ اے چاہ دا مزہ ہور ہے، گرمی دا تروڑ ہی ہوئے۔ اے ڳالھ صحیح کیتی ہے۔ جتنی گرمی ہووے، تساں چاہ پیسو، خشکی تہاݙی ختم تھی ویسے۔ ختم تھی ویسی۔ تے ٹھڈا پاݨی او خشکی کریندے، چاہ جیڑھی ہے، او خشکی ختم کریندی ہے۔ ایندا مطلب بھی آپاں پہلے وی چاہ بݨا گھنوں تاں بہتر ہے۔ جی ہاں، اے گرمی دی تروڑ ہے چاہ۔ استاد نادر صاحب دی مہربانی ہن، پہلے شربت پلائی نے، ول ہݨ چاہ تازی منگوا گھدی نے۔ مہربانی استاد جی۔ ہاں برو۔ جی ہاں استاد جی، تہاݙی بڑی مہربانی ہے۔ ہاں سئیں ویور، چاہ پیوݨی ہے تے آؤ، بسم اللہ، آؤ کٹھے ٻہہ کے چاہ پیندے ہیں۔ باقی ساݙے چینل کوں سبسکرائب کرو میاں، لائک کرو، شیئر کرو۔ اڄ اساں اتھیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ اللہ سوہݨے دی امان۔